Ah, c'est bon. عيطوني، التليفون a sonné. بالك نولي député. والله ما نعرف كاع كيفاه نديرها هادي. عيطوا لي من بكري نركب l'affichage. بب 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 بب. عيطوني من بكري باش ندير l'affichage. Le problème ماشي في le mot affichage هادي. Le mot affichage نخليه عليا انا كيما قال هو. وبصح كيفاه يعيطوني من بكري باش نركب affichage؟ وهذوما اللي عيطوني ولا لا، هذوما اللي عيطوك واش ركبوا؟ ها؟ هذوما ركبوا الموجة تاع la révolution، هذوما ركبوا الموجة تاع النوفمبرية، هذوما ركبوا الموجة تاع الباديسية، هذوما ركبوا تاع موجة الحراك منذ عامين ونص. وانا دايرين فيا ثقة، كي يقولوا لي ركب في الآر، ركب في الآر، ما نقدرش انا الويت نركب ولا من ولد، وراهم يعطوا الحساب، راهم يعطوا واحد تزاوز، mais تقول له يركب في ال11، يركب في ال 13. وحنا من بكري نركبوا لنا l'affichage تاعنا نيشان، وانا متطوع. Ça fait plaisir. شفتوا واش قال؟ قال لك انايا من بكري نعلق في l'affichage. كي تقول لي علق في ال un نعلق في ال un، كي تقول لي علق في ال deux نعلق في ال deux، إي كي تقول له علق في ال trois يعلق في ال trois. و je suis sûr هذا الناس ملاح والناس c'est-à-dire honnêtes، لو كان تقول له علق روحك على الجال هذيك يعلق روحه تلمونية. ايوا علاه؟ وعلاه ما ديروش كيما هو؟ ديروا كيما هو. انتوما الشعب كي يقول لكم ولاش ال vote، الشعب كي يقول لكم ولاش ال vote ولاش، وعلاه انتوما تخرجوا نسبة المشاركة 99,99%؟ علاش الشعب كي يقول لكم كي يفوتي لا انتوما تخرجوا نعم؟ وعلاش الشعب هذا كي يفوتي نعم انتوما تخرجوه لا؟ وعلاه كي يقول لكم dégage وعلاه تريحوا؟ ها؟ ديروا كيما هو، ديروا كيما هذا اللي راه يعلق في l'affichage. عبد القادر من بكري نعرفوه، إنسان فيه الخير، إنسان يجي هنا يعلق هذا l'affichage في كل خانة يحط المكان المناسب تاعها. إن ياك قال لك في كل خانة يعلق المكان المناسب ديالها، c'est-à-dire هذا y a pas l'homme qu'il faut ou la femme qu'il faut à la place qu'il faut. هذا c'est-à-dire في كل خانة يعلق المكان، يجيب المكان c'est-à-dire يعلقو في الخانة. La place des Martyrs يعلقها في كازا واحد. ماشي كيما واحد الاحزاب راهم يجوا هنا يخلطوا، ال deux يديرها في ال quatre، ال quatre يديرها في ال 10، يخلطوا، يوقع التقطاع، يوقع الهمجيه، يوقع الفوضى. احنا هذا الانسان فيه الخير، راه من بكري يخدم في هذه الخدمه. تستنى، استنى، هذا الانسان ناس ملاح من بكري راه يعلق في l'affichage، كاع الناس يحبوه ومن بكري يعلق l'affichage. و même temps كي تقول له واحد يدير واحد، كي تقول له زوج يعلق زوج، كي تقول له ثلاثه يعلق ثلاثه، ما يخلطش، c'est-à-dire honnête propre. Eh ben وعلاه ما درتوش هذا الانسان اللي راه يعلق في l'affichage؟ علاه ماشي هو اللي درتو في l'affichage وانتم تعلقوا لي l'affichage هذه؟ علاه درتو وجوه ديالكم، الوجوه تاع الشر في l'affichage هذاك اللي هذا الناس ملاح مسكين، ça se voit زوالي يعلق في l'affichage؟ علاه؟ هذا je suis sûr et certain يكون تحكموا ديروا في المرادية، même si ما يعرفش السياسة، ما يعرفش ال politique، تقول له برك appliquer l'article 7 et 8، يابليكي لك l'article 7 et 8، ما يديرش 7,8، ما يديرش 87 ولا 78 ولا ميك ميك 78 ولا ما على باليش. هذا ناس ملاح، هذا اللي ديرو في l'affichage، ماشي هو اللي يعلق في l'affichage. Pourquoi ce refichage؟ كاع الناس يبغوه. عبد القادر من بكري، انا من حين حليت عينيا هو مع l'affichage، وكي يقولوا له numéro 1، 1 كيقول له في ذيك ال carreau تاعك ما يقداش ال numéro 7 اللي عندنا حنا 38، من يقدرش يقول له روح علق في ال 3. كي يجي حزب واحد اخر كي يشوف l'affichage تاعه في 03 يقلعه، خاطر الناس راه تمدو الوحدين ما فيهمش الكفاءة. حنا عمي عبد القادر نتبعوه من صغرنا، نعرفوه باللي انسان كفاءة ويعرف هاد الصوالح، رانا نتبعوه فيه ونديو ال remplaçant تاعه. Il a dit à peu près la même chose. عبد القادر هذا مسكين من عمرو، من اللي زاد هو اللي يعلق في l'affichage، و toujours il a toujours fait son travail convenablement. واحد يعلقوه في واحد، زوج يعلقوهم في زوج، bref jamais خلط، jamais دار. مسكين il n'a pas évolué. Il n'a pas évolué. Donc, à son âge, retraité ولا, je ne sais pas, ما خدمش كاع بالك في حياته. و bénévole, en plus ما يخلصوش. Il n'a pas évolué. وعلاه ماشي هو اللي تديرو في l'affichage؟ ومن بعد هذا قال لك رانا نبريباري ونديو بلاصة ديالو. C'est-à-dire, même كاين bénévolement, il a toujours fait son travail. Honnêtement, كي نقارن, c'est-à-dire, أستهجين un coup d'État. Eh ben, voilà, هاتاك مقارن الجزائر الجديدة. Bref, d acu ara d-nini, nekkni on rejette dans le fond et dans la forme ces élections, c'est-à-dire fait on commente, on donne un semblant de crédibilité pour ces élections qu'on rejette dans le fond et dans la forme. C'est les panneaux, كلش، كلش مخدومة. Donc, d acu kečč i yi-ɣaḍen, ɛbed ɛzizen, deffir-k d-ladin wiyiḍ, ad ssafgen ipanuten. Iɣaḍen d idrimen ɣef l'affichage-nni akk ay ṣerfen. Di tmurt ideg igellilen ur ufin acu ara ččen. Iḍaq ṛṛuḥ, iḍaq ṛṛuḥ. Bref, aytmaten d yessetmatin, akka d-nenna, ulac lvuṭ, ulac, ma kac intixabat مع العصابات. Rendez-vous, ihi, le 29, place de la République, une caravane to Genève. Tanemmirt-nwen, ulac lvuṭ, ulac.